بابو ڏي حال اهي ڇا هٿ ۾ رکيو ٿي؟ يار مان شاعر ٿي ويان توکي خبر ناهي؟ يار شاعر تون ڪڏهن؟ مون کي الاهي ٽائيم ٿي ويو آهي توکي شاعري ٻڌايان ابا؟ نه بابا مون کي ناهي ٻڌڻي. تون هل ته بابا اتان اڙي بابا ناهي بابا هل هل توکي مان ٻڌايان ٿو نه. بابا هل توکي شاعري ٻڌائيندوس يار. بابا ناهي ٻڌڻي مون کي. ويهه ته ويهه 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 اڄ شاعري ته منهنجي تون ٻڌ نه. پيرو ڇيڙا منهنجو عرض ٿو ڪيان ارشاد ڪريان ها. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. واه واه. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. واه سائين واه واه. ها واه سائين واه. وي آء پي لڳو نه. هاڻي منهنجو ٻيو شاعر ٻڌايان هي مان ڪتاب منهنجو آيو آهي نه مارڪيٽ ۾ اچي ويو آهي ڪتاب هاڻي مان توکي اهڙيون اهڙيون شاعريون ٻڌائيندس ڀڄجان نه تون جي غدارن کي. واه سائين واه. تون جي غدارن تي کي. ان جي پارن کي. واه سائين واه. تنهنجي غدارن کي ان جي پارن کي لپ نه ڏيندس لپ جي. دشمن آهين تون منهنجو. اري بابا شاعري آ شاعري هٿ ٿو ڏي. دشمن آهين تون منهنجو. ان جي پاٽي به نه ڏيندوسين. شاعري ته ٻڌاء اهڙي ٿو. مونکي توکي خبر آ ته مان بخيل آ. بابا سڌو ٿي ٻڌاء. ٻڌ تون. ها ٻڌاء. ڪن مون ڏي ڪري. ٻڌ تون ڪن مون ڏي ڪري، صبح ڏڌ ڇو نه ڏنو هو ڇوڪري منهنجي کي؟ آيو ئي ڪونه اسان اڙي بابا شاعري آ يار توکي ڏڌ لاء ڪير ٿو چئي. ها عرض ٿو ڪيان ٻڌجان کوليا اٿي وار پنهنجا. صحيح. کوليا اٿي وار پنهنجا اٺن ڏينهن کان پوء تڙڪي اٿي جا. واه واه سائين واه واه. لڳو نه؟ لڳو سائين لڳو. اچي ٿو ٻيو ٿو اچئي. ها سائين. هڪ سهڻو ٻيو سينگار ٿو ڪرين. هڪ سهڻو ٻيو سينگار ٿو ڪرين سي لڳو پيا وڃي گهر نٿو مرين. واه سائين واه واه سائين. هڪ سهڻو ٻيو وري سينگار ٿو ڪرين. هڪ سوڙهو ٻيو وري سينگار ٿو ڪرين. پنهنجي تعريف ٻڌيندو ٻڏي نٿو مرين. اڙي هي ڇا ٿي وئي ڀاء؟ لڳي ٿو مون واري شاعري هن کي ننڊ ڏيارائي ڇڏي.